دا آسرا اے ماں حسین دی، نبی آسرا اے کل جہان دا، نبی آسرا۔ کتنی پردہ دار ہے بی بی، کدے نہ ٻاہر آئی، کتنی پردہ دار ہے بی بی، کدے نہ ٻاہر آئی، کتنی پردہ دار ہے بی بی، کدے نہ ٻاہر آئی۔ پہلی واری گھر چوں نکلی، پہلی واری گھر چوں نکلی، پہلی واری گھر چوں نکلی، اوندی دین گواہی نبی دا آسرا اے ماں حسین دی، نبی آسرا۔ سبحان اللہ، سبحان اللہ، بہت خوب، بہت خوب۔ بڑا پسند آیا، ماشاءاللہ۔ پہلی واری گھر چوں نکلی، اوندی دین گواہی۔ آ تینوں پردے دی ڳل میں سݨاواں، آ تینوں پردے دی ڳل میں سݨاواں، تیرے دل چوں انگریزی دی الی لاہواں۔ پتہ تینوں زہرا دا رتبے چ کی اے؟ او زوجہ علی اے، محمد دی دھی اے۔ پنجابی اے۔ او زوجہ علی اے، محمد دی دھی اے۔ مباہلے دے دن نال پیو دے چلی اے، مباہلے دے دن نال پیو دے چلی اے۔ اڳے مصطفیٰ سن، پچھے شاہ علی اے۔ اڳے مصطفیٰ سن، پچھے شاہ علی اے۔ تے وچکار ہوئی او پردے دی مالک، وچکار ہوئی او پردے دی مالک۔ سڄے کھٻے لائے دوویں نال ٻالک، سڄے کھٻے لائے دوویں نال ٻالک۔ تے چادر دے وچ سی بدن انج لکایا، نہیں ویکھ سڳدا کوئی ماں دا ڄایا۔ عزیزاں دا گھیرا سی بی بی نوں پردہ، عزیزاں دا گھیرا سی بی بی نوں پردہ، تے کردا ہنیرا سی بی بی نوں پردہ۔ نشان قدم سن قدم نوں چھپوندے، نشان قدم سن قدم نوں چھپوندے، کہ اڳے مصطفیٰ سن پچھے شاہ علی اے۔ نشان قدم سن قدم نوں چھپوندے، دوویں قدم زہرا تے انج پردہ پوندے۔ زمیں ویکھے کس دا، قدم مصطفیٰ دا، جے آسمان ویکھے قدم مرتضیٰ دا۔ نبی آسرا اے کل جہان دا، نبی آسرا اے کل جہان دا، نبی دا آسرا اے ماں حسین دی، نبی آمنہ تے حوا آسیہ، خدیجہ آمنہ تے حوا آسیہ، انہاں دی پیشوا ہے ماں حسین دی، نبی آسرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خواجہ معین الدین چشتی سرکار آپ نے شعر لکھیا، شاہ از حسین بادشاہ، جنوں جنوں آندا اچی آکھے بادشاہ، عبادت سمجھ کے آکھو بادشاہ۔ اور مولا حسین علیہ السلام دی بارگاہ چ اے اتنا مقبول ہویا کہ امام حسین علیہ السلام دے روضے دے اندر لکھیا ہے، شاہ از حسین بادشاہ از حسین۔ اتنی منظوری انہاں دی ہوئی۔ اور شاعر، اڄ دا شاعر، کہ عاشق ہر دور چ نے مولا حسین دے۔ بے شک، بے شک۔ انہیں کہیا کہ میں دسݨا چاہنا کہ مولا حسین، بے شک خواجہ صاحب نے صحیح فرمایا کہ مولا حسین شہنشاہ وی نے، بادشاہ وی نے، لیکن دسݨا چاہنا کہ مولا حسین نوں شہنشاہی اور بادشاہی کتھوں ملی ہے؟ جیو، جیو، جیو۔ اچی آکھو یار۔ مولا حسین نوں شہنشاہی، بادشاہی کتھوں ملی ہے؟ کہ شاہ از زہرا دا لال اے، اپݨی ماں دی وجہ توں، شاہ از زہرا دا لال اے، اپݨی ماں دی وجہ توں، دین پناہ بے مثال اے، اپݨی ماں دی وجہ توں۔ پچھدا اے کی شان میرے جیہے خاکی بندیاں کولوں، حجاب مصطفیٰ، اعزاز مرتضیٰ، حجاب مصطفیٰ، اعزاز مرتضیٰ، نماز۔ حسین دی نبی۔ کافی شعر تساں سݨے نے، لیکن میں بالکل نیا شعر، آخری شعر پیش کر رہیا۔ علامہ صاحب، تہاݙی نظر بے شک۔ عرشی وی، عرشی وی اس در تے آ کے رکدے رہندے نے سارے۔ عرشی اس در تے آ کے رکدے رہندے نے سارے۔ فرشی وی اس در تے جا کے جھکدے رہندے نے سارے۔ فرشی اس در تے جا کے جھکدے رہندے نے سارے۔ کیڑھی وجہ سی محمد جیہا نبی اٹھدا رہیا؟ کیڑھی وجہ سی محمد جیہا نبی اٹھدا رہیا؟ او توں نہیں سمجھیا، علامہ صاحب، توں نہیں سمجھیا نبیاں دے واسطے، او توں نہیں سمجھیا نبیاں دے واسطے، خدا دی بارگاہ ماں حسین دی نبی۔ بھائی فیضان دا جو حکم ہے، او کہندے جی قصیدہ میرا لازمی سݨاؤ، جو میں کہیا، میں کہیا ٹھیک ہے۔ جشن سرکار دا تے آمنہ دے لال دا، جشن سرکار دا تے آمنہ دے لال دا، جشن سرکار دا تے آمنہ دے لال دا۔ ہاں، سانوں عید وانگوں لڳدا پیا، سانوں عید وانگوں لڳدا پیا جشن سرکار۔ ہک دفعہ کہہ لو یار۔ دا تے آمنہ دے مل کے پڑھو۔ دا، جشن سرکار دا تے آمنہ دے لال۔ جشن سرکار دا تے آمنہ دے۔ میں سچ کہہ رہیا ہاں؟ مہربانی۔ لیکن ایک میں کافی دیر توں پڑھ رہیا ہاں، میرے واسطے نہیں، جس واسطے آئے ہو، جیہدے میلاد تے آئے ہو، اپݨے پیراں تے کھلو کے تسی ہک نعرہ ضرور سݨاوݨا ہے۔ میرا شعر پورا ہووے، تسی اپݨے پیراں تے ہک دفعہ کھلو کے نعرہ مارنا۔ بزرگاں نوں نہیں، علماء نوں نہیں، میں تہانوں کہہ رہیا سارے، ماشاءاللہ۔ نبی دی ولا دے وچ مسرور ہو کے، مسرور ہو کے، اچے اچے نعرے لاؤ، اٹھ کے کھلو کے، اٹھ کے کھلو کے، جنوں جنوں وی اے چنڳا لڳدا۔ سرکار کی آمد، سرکار کی آمد۔ باقیاں نوں سرکار نال پیار، اٹھ کھلو۔ سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، منٹھار کی آمد، منٹھار کی آمد۔ بیٹھ جائے، بڑی مہربانی۔ جشن سرکار دا تے آمنہ دے لال دا، جشن سرکار دا تے آمنہ دے لال۔ جشن سرکار دا تے آمنہ دے۔ سید بادشاہ ہو، تہاݙے قدماں تے ہتھ میرا۔ بڑا پیارا شعر ہے کہ حکیماں ڈاکٹراں کول جانے، دوائی لینے، لیکن او کی کہندے نے، شفا من جانب۔ حق بات ہے۔ لیکن آ سرکار دے جشن تے بیٹھ، کوئی وی منت منے گا، اللہ تیرے اپݨے حبیب دے صدقے ساریاں سوہݨیاں منتاں پوریاں کرے گا۔ تے شعر میں پڑھ رہیا ہاں۔ ہر ویلے کم آوے، ڳل او ݙساواں میں۔ ڳل او ݙساواں میں، لاعلاج بندیاں نوں نسخہ لکھاواں میں، نسخہ لکھاواں، لکھاں مرضاں دی اکو اے دوا، جشن سرکار دا تے آمنہ دے لال دا، جشن سرکار دا تے آمنہ۔ کافی میں پڑھ لیا، آخری۔ آخری شعر دعا دے کے جا رہے ہیں۔ کیڑھی دعا؟ سݨ لو ساݙی اڄ دل دی آواز، دل دی آواز۔ ایہو تاں حلالیاں دی اصل نماز، اصل نماز۔ شالا زندگی چ ہووے نہ قضا چن سرکار دا۔ جشن سرکار دا تے آمنہ دے لال، اے تن وی علی دا اے، میرا من وی علی دا۔ ہاں، اے تن وی علی دا اے، میرا من وی علی دا۔ اے تن وی علی دا اے، میرا من وی علی دا۔ اے تن وی علی دا اے، میرا من وی علی دا۔ اے جان وی علی دی اے، اے جان وی علی دی اے، اے جان علی دی اے، بدن وی علی دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تن وی علی دا اے، میرا من وی علی دا۔ اے تن وی علی دا اے، میرا من وی علی دا۔ علی دے بارے سوچنا، علی نوں مولا من۔ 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 زمین وی علی دی اے۔ زمین وی علی دی اے، زمین وی علی دی اے، زمن وی علی دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ چہرے نوں رڄ کے ویکھ لے، نظراں وٹا نہ توں۔ اس توں وݙی کیڑھی ڳل ہے جیہدا چہرہ ویکھݨا عبادت ہووے۔ چہرے نوں رڄ کے ویکھ لے، نظراں ہٹا نہ توں۔ چہرے نوں رڄ کے ویکھ لے، نظراں ہٹا نہ توں۔ چہرے نوں رڄ کے ویکھ لے، نظراں ہٹا نہ توں۔ چہرے نوں رڄ کے ویکھ لے، نظراں ہٹا نہ توں۔ نماز وی علی دی اے۔ نماز وی علی دی اے، نماز وی علی دی اے، رکن وی علی دا۔ اے رات چاننی بڑی اجالے آکھیا۔ اڳوں کی جواب آیا؟ اے رات چاننی بڑی اجالے آکھیا۔ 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 اے رات وی علی دی اے۔ رات وی علی دی اے، اے رات وی علی دی اے، اے چن وی علی دا۔ مالک نے میاں او۔ سبحان اللہ۔ اے رات چاننی بڑی اجالے آکھیا۔ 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 اے رات وی علی دی اے۔ اے رات وی علی دی اے۔ اے رات وی علی دی اے۔ اے چن وی علی دا۔ مینوں پتہ لڳ ڳیا تھک ڳئے تسی، میں آخری شعر۔ ݙساں کی کی ہے مولا علی دا۔ بڑا پیارا شعر اور آخری شعر ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ صلوات بآواز بلند فرما۔ جنت دے نوجواناں دے سردار نے جیڑھے، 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 جنت دے نوجواناں دے سردار نے جیڑھے۔ جنت دے نوجواناں دے سردار نے جیڑھے، جنت دے نوجواناں دے سردار نے جیڑھے۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے۔ بادشاہ تے بھاویں فقیر، پلیا نبی مرسل تے بھاویں امام ہووے، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ تے اس چیر دا کربل توں اے اسیر پچھو۔ جنوں پی کے زینب دا ویر پلیا۔ زہرا پاک نوں، توجہ، زہرا پاک نوں لکھاں سلام صائم، جیندی گود اچ پیر شبیر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جیندی گود اچ پیر شبیر پلیا۔ کیونکہ میلاد دی محفل ہے، میلاد دے حوالے نال بڑی پیاری رباعی کہ پتر کسے دا ڄمے تے اس ویلے، سبحان اللہ۔ دنیا دی ہک مثال دے رہیا کہ پتر کسے دا ڄمے تے اس ویلے اودا باپ مٹھائیاں دے تھال ونڈے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہوندا ونڈݨا لیکھ مقدراں دا، کوئی مٹھائی ونڈے، کوئی مال ونڈے۔ تے ونڈ ونڈ دے وچ ہوندا فرق لکھاں، او کوئی مٹھائی ونڈے، کوئی مال ونڈے۔ میرے آقا دی آمد ہوئی جس دم، اللہ پاک نے ماواں نوں لال ونڈے۔ حیدری۔ پتر کسے دا ڄمے تے اس ویلے، پتر کسے دا ڄمے تے اس ویلے اودا باپ مٹھائیاں دے تھال ونڈے۔ سبحان اللہ۔ ہوندا ونڈݨا لیکھ مقدراں دا، ہر کوئی نال توفیق دے یار ونڈے۔ تے ونڈ ونڈ دے وچ ہوندا فرق لکھاں، او کوئی مٹھائی ونڈے، کوئی مال ونڈے۔ میرے آقا دی آمد ہوئی جس دم، اللہ پاک نے ماواں نوں لال ونڈے۔ اللہ پاک نے ماواں نوں لال ونڈے، اوہدے نال مخالفت پھبدی۔ سبحان اللہ۔ اوہدے نال مخالفت پھبدی نہیں، جیہدے واسطے بݨی خدائی ہووے۔ سبحان اللہ۔ توجہ کرنی۔ اوہدے نال مخالفت پھبدی نہیں، جیہدے واسطے بݨی خدائی ہووے۔ او کیڑی چیز تے کیڑی اے شے رب نے، جیڑھی یار دے کولوں لکائی ہووے۔ کیڑی چیز تے کیڑی اے شے رب نے، جیڑھی یار دے کولوں لکائی ہووے۔ بھلا جنت دا کیویں حقدار ہووے، جیہدا سینے چ عشق دی رائی ہووے۔ سڄݨ تاں گھر اپݨے، بڑی بڑی ڳل ہے، سڄݨ تاں گھر اپݨے کوئی وڑݨ ݙیندا، جے گھر والے دے نال بڑائی ہووے۔ گھر والے دے نال بڑائی ہووے۔ ہݨ وی میں ہی کہہ رہیا مقرر۔ بڑی مہربانی ہے، شفقت کردے نے علماء۔ جشن چ میں ایہو جہی ڳل کردا، ورنہ میری جرات ہے۔ علماء او ساݙے لئی بہت محترم، بہت ہی محترم ہو، سچی ڳل۔ رب نے آکھݨا حشر وچ کرو حاضر، یا اللہ کون؟ میرے یار دی بزم سجاوݨ والے، نعتاں لکھݨ والے، نعتاں سݨݨ والے، علماء وی محفل وچ ہوݨ والے۔ نعتاں لکھݨ والے، نعتاں سݨݨ والے، نعت خوان، نعتاں سݨاوݨ والے کتھے ہن؟ سرکار دا نام لے کے یار میلاد مناوݨ والے، غوث قطب سارے علی علی کردے۔ غوث قطب سارے علی علی کردے، مستقیم صراط تے چڑھے جاندے۔ خادم ولیاں دے علی دے کاغذاں وچ سچے موتیاں دے وانگوں جڑے جاندے۔ خادم ولیاں دے علی دے کاغذاں وچ سچے موتیاں دے وانگوں جڑے جاندے۔ تے بدلن خارجی روپ ہزار بھاویں، او متھے دوروں گستاخاں دے پڑھے جاندے۔ مولا علی دی شان دے جو منکر، اڄ وی کئیاں مسیتاں چوں پھڑے جاندے۔ غوث قطب سارے علی علی کردے۔ سبحان اللہ۔ او غوث قطب سارے علی علی کردے۔ جیڑھی رباعی توں مینوں رنگ لڳے، میں پورے پاکستان چ پڑھی۔ کیڑھی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ علی کے نام کو اپنی پسند رکھا کر، اگر نہیں تو زبان اپنی بند۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ علی کے نام کو اپنی پسند رکھا کر، اگر نہیں تو زبان اپنی بند رکھا کر۔ اگر تو چاہے زمانے میں سرفرازی ہو، آ نسخہ میں ݙساں۔ جیو، جیو، جیو۔ اگر تو چاہے زمانے میں سرفرازی ہو، علی کے نام کا نعرہ بلند۔ علی ولی دے نام توں شروع کر لے۔ کم توڑ نہ چڑھے تے مینوں پھڑ لئیں۔ سبحان اللہ۔ اللہ دی قسم، کیسیاں باتاں نے۔ علی ولی دے نام توں شروع کر لے، کم توڑ نہ چڑھے تے مینوں پھڑ لئیں۔ پر ڈگدیاں ڈگدیاں یا علی مدد کہہ دے۔ ڈگدیاں ڈگدیاں، او ڈگدیاں ڈگدیاں، ڈگدیاں ڈگدیاں یا علی مدد کہہ دے۔ علی ٻانہہ نہ پھڑے تے مینوں پھڑ لئیں۔ ڈگدیاں ڈگدیاں یا علی مدد کہہ دے، علی ٻانہہ نہ پھڑے تے مینوں پھڑ لئیں۔ کم جو وی کر، کم جو وی کر، کم جو وی کر، ڈوری علی تے سٹ۔ او تیرا کم کوئی اڑے تے مینوں پھڑ لئیں۔ شرط کی ہے؟ علی علی کردا، قبلہ معصومی صاحب، علی علی کردا جنگلاں وچ ٹر جا، تینوں سپ جے لڑے تے مینوں پھڑ لئیں، تینوں سپ جے لڑے تے۔ ساری عمر پھرے، علامہ صاحب، ساری عمر پھرے بھاویں وچ جنگلاں، ساری عمر پھرے بھاویں وچ جنگلاں، گدڑ کدی دلیر نہیں ہو سکدا۔ گدڑ کدی دلیر نہیں ہو سکدا۔ سر توں پیر تیکر، سر توں پیر تیکر ہم شکل ہووے، بچہ بلی دا شیر نہیں ہو۔ سر توں پیر تیکر ہم شکل ہووے، بچہ بلی دا شیر نہیں ہو سکدا۔ تے کسے مرد قلندر دی نظر باجھوں، او نفس کدی وی تیر نہیں ہو سکدا۔ ہووے علی دا منکر تے جاوے جنت، توبہ ایݙا ہنیر نہیں ہو سکدا۔ ہووے علی دا منکر تے جاوے جنت، ہووے علی دا منکر تے جاوے جنت، توبہ ایݙا ہنیر نہیں۔ او عادل ہے، توبہ ایݙا ہنیر نہیں ہو سکدا۔ اگر رباعیاں ہی سݨاندے رہے تو میرا کافی وقت مل چکیا ہے۔ انہاں نے کہیا، میں اڳے محفل توں پچھوں وی اللہ دی قسم محفل کر رہیا ساں، فون تے فون، تے اے دن نے میلاد دے۔ تے الحمدللہ میں کافی سݨا چکیا ہاں۔ ہݨ میلاد تے۔ خوشی آمنہ دے لال دی منائی ہوئی اے، خوشی آمنہ دے لال دی منائی ہوئی اے، منائی ہوئی اے۔ اساں محفل حضور دی سجائی ہوئی اے جی، اساں محفل حضور دی سجائی ہوئی اے۔ سرکار کی آمد۔ بھئی میں پچھاݨݨ نہیں ݙیا، نقاب ساریاں نے لہہ آئے، کیہو جیہا دور آ ڳیا۔ علماء نے لاہ ݙتے ہیں تے رجے، او بھائی لاہ ݙیو، سرکار دی محفل ہے، کجھ وی ہوئے گا میں ذمہ دار۔ گھبراؤ نہ، اینا وی نہ ڈرو، سرکار دی محفل ہے۔ آپے تے کہندے اتھے سارے ملائکہ آ جاندے نے، گھیر لیندے نے نور دے، توں اتھے کرونا کدھر آ ڳیا؟ سرکار کی آمد، مرحبا۔ سرکار کی آمد، مرحبا۔ سرکار کی آمد، مرحبا۔ میٹھے کی آمد، مرحبا۔ میٹھے کی آمد، مرحبا۔ مدنی کی آمد، مرحبا۔ مدنی کی آمد، مرحبا۔ مدنی کی آمد، مرحبا۔ میرے آقا آئے، مرحبا۔ میرے آقا آئے، مرحبا۔ میرے مولا آئے۔ خوشی آمنہ دے لال دی منائی ہوئی اے، منائی ہوئی اے۔ اساں محفل حضور دی سجائی ہوئی اے جی، اساں محفل حضور دی سجائی ہوئی اے۔ محفل حضور دی، اساں محفل حضور دی۔ عاشقاں دے دلاں چ ٹھکاݨے تیرے نے، عاشقاں دے دلاں چ ٹھکاݨے تیرے نے۔ رب کہندا جنے وی خزانے میرے نے، رب کہندا جنے وی خزانے میرے نے۔ کنجی مصطفیٰ دے، سبحان اللہ۔ کنجی مصطفیٰ دے، کنجی مصطفیٰ دے ہتھاں چ پھڑائی ہوئی اے، پھڑائی ہوئی اے۔ اساں محفل حضور دی سجائی ہوئی اے، اساں محفل حضور دی سجائی ہوئی اے۔ سرکار کی آمد مرحبا، سرکار کی آمد مرحبا، سرکار کی آمد مرحبا، سرکار کی آمد مرحبا، میٹھے کی آمد مرحبا۔ پیار سے بولو مرحبا، ذرا پیار سے بولو مرحبا، ذرا اونچا بولو مرحبا، ذرا اونچا بولو مرحبا۔ آمنہ دے لال دی منائی ہوئی اے، منائی ہوئی اے۔ اساں محفل حضور دی سجائی ہوئی اے جی، اساں محفل حضور دی سجائی۔ اساں محفل حضور دی۔ ہک واری کہہ لو، اساں محفل حضور دی سجائی ہوئی ہے۔ بڑا پیارا شعر ہے کہ جھولیاں مراداں نال بھری جاواں گے۔ جھولیاں مراداں نال بھری جاواں گے، جھولیاں مراداں نال بھری جاواں گے۔ نبی نبی علی علی کری جاواں گے، نبی نبی علی علی کری جاواں گے، نبی نبی علی علی کری جاواں گے۔ ڳل عاشقاں نے، ڳل عاشقاں نے، ڳل عاشقاں نے مکدی مکائی ہوئی اے، مکائی ہوئی اے۔ اساں محفل حضور دی سجائی ہوئی۔ اساں محفل حضور دی، اساں محفل حضور دی سجائی ہوئی ہے۔ بھائی فیضان، جدوں اسی اے میں نعت خوانی نہیں ساں کردا یا ذکر محمد و آل محمد نہیں ساں کردا، یقین کرو کوئی نہیں سی ڄاݨدا۔ اے ذکر دی وجہ نال سید زادے ہوندے، یا صابر پیارا، صابر پیارے نال انتظار کردے ہوندے، تے میں جنے سجدے کراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیونکہ نعت خوانی دے صدقے سوہݨا مدینہ وکھا تا مدینے والے نے۔ تے خصوصی کرم پاکاں نے کیتا کہ مولا دا در کربلا معلیٰ ویکھ لیا ہو۔ اور شفقت کی جناب امام رضا علیہ السلام نے۔ تے خصوصی اپݨا در وکھا دتا ہے۔ تے بڑا پیارا شعر ہے کہ صابر نوں زمانے تے سی کوݨ ڄاݨدا۔ صابر نوں زمانے تے سی کوݨ ڄاݨدا، صابر نوں زمانے تے سی کوݨ ڄاݨدا۔ ڳلیاں چ رہندا سی اے خاک چھاݨدا، ڳلیاں چ رہندا سی اے خاک چھاݨدا۔ ڳل علی دیاں، او ڳل علی دیاں، ڳل علی دیاں ٻچیاں بݨائی ہوئی اے، بݨائی ہوئی اے۔ اساں محفل حضور دی سجائی ہوئی ہے جی، اساں محفل حضور۔ اساں محفل حضور دی سجائی ہوئی ہے۔ حکم اے سی فیضان دا کہ چار پنج جشن پڑھو۔ میں ہک جشن پڑھ لیا، دو قصیدے پڑھ کے میں اجازت چاہواں گا، اتنا وقت نہیں میں لیݨا چاہندا، نہیں تے جنے مرضی جشن، ساری رات میں جشن پڑھاں۔ تہاݙی بڑی مہربانی ہے۔ اور نواں قصیدہ میں چاہنا کہ میں سݨاواں۔ جو علی کا نہیں، جو علی کا نہیں، جو علی کا نہیں، جو علی کا نہیں، وہ نگاہ نبی میں بھی کیا ہے؟ جو علی کا نہیں، وہ نگاہ نبی میں بھی کیا ہے؟ مرتضیٰ سے وفا، مرتضیٰ سے وفا، در حقیقت نبی سے وفا ہے۔ جو علی کا نہیں۔ سنیاں دا کٹھ ہویا، دیوبندیاں دا وی تے اہل سنت بریلیاں دا وی، کراچی چ۔ تے نعرہ کی وڄا؟ جدید زندہ باد۔ میں کہا لعنت تہاݙے تے بے شمار۔ بڑے بڑے پڑھے لکھے دوست اتھے بیٹھے سی، کسے نے روکیا، کسے نے روکیا، سارے ہی احسان بھل ڳئے۔ تے بڑا پیارا شعر ہے، محدث، مفسر، اے شیخ القرآن، بتا تجھ کو کس نے کیا مسلمان؟ محدث، مفسر، اے شیخ القرآن، بتا تجھ کو کس نے کیا مسلمان؟ وحدہ کا پتہ، وحدہ کا پتہ، سچ بتا تجھ کو کس نے دیا ہے؟ جو علی کا نہیں۔ قصیدہ لمبا ہے، لیکن میں چاہنا جس واسطے میں شروع کیتا ہے، او میں شعر پڑھاں۔ بڑا پیارا شعر ہے۔ زہرا کی عظمت کو تسلیم کر، محمد کی بیٹی کی تعظیم کر۔ زہرا کی عظمت کو تسلیم کر، محمد کی بیٹی کی تعظیم کر۔ زہرا کی عظمت کو تسلیم کر، محمد کی بیٹی کی تعظیم کر۔ فاطمہ کا حیا، فاطمہ کا حیا جو کرے نا وہی بے حیا ہے۔ جو علی کا فرمائشی قصیدہ ہے۔ فرمائشی قصیدہ ہے۔ نبی آسرا، نبی آسرا کل جہان